ماشاءاللہ، ماشاءاللہ، اے ہے پیا قربانی دا جانور۔ ہݨ ٹائم we تھی چکے ایکوں اللہ دی راہ دی قربان کرݨ دا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد سکیل، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ اڄ دا ݙینہہ ٻہوں خوشی والا ݙینہہ ہے پیا، کیونکہ اڄ عید الاضحیٰ دا ݙینہہ ہے پیا۔ تے ہݨ اساں چلدے پئے سے عید نماز ادا کرݨ سے۔ سب توں پہلے تمام دیکھنے والوں کو میری طرف سے اور میرا یوٹیوب چینل دیہات میں گھر کی جانب سے آپ سب کو عید الاضحیٰ بہت بہت مبارک ہو۔ تے ہݨ عید نماز the time تھی چکے، اساں اپݨی گاؤں دی مسجد ویندے پئے سے، اتھاں ونڄ کے عید نماز ادا کرݨ سے۔ تے اوندے بعد قربانی جے روٹین ہوسی، او وی اڄ تہاݙے نال شیئر کرݨ سے۔ الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد۔ پیارے محبوب سرکار دے قدوم میمونہ نزول دا صدقہ مولا پاک عالم اسلام دی خیر فرما، ملک پاکستان دی خیر فرما، بالخصوص حماس و فلسطین مجاہدین کوں فتح و نصرت نال عنایت فرما، انہاں کوں بیت المقدس کوں آزادی نصیب فرما، عالم اسلام دی خیر فرما، ملک پاکستان دی خیر فرما، ملک پاکستان کوں اندرونی اور بیرونی فلکات توں محفوظ فرما۔ آمین۔ مولا پاک اپݨے پیارے محبوب سرکار دی سچی غلامی، سچی محبت تے استقامت نصیب فرما۔ آمین۔ السلام علیکم، عید مبارک، خیر مبارک۔ السلام علیکم، خیر مبارک، تہاکوں عید مبارک۔ السلام علیکم، خیر مبارک، تہاکوں عید مبارک۔ عید مبارک، خیر مبارک، تہاکوں عید مبارک۔ فائنلی ویورز، اساں عید نماز پڑھ گھدی سے۔ تمام دیکھنے والوں کو میری طرف سے اور میرا یوٹیوب چینل دیہات میں گھر کی جانب سے بہت بہت عید مبارک۔ عید نماز پڑھݨ توں بعد لوگ اپݨے واپس گھراں توں ویندے پن، کیونکہ ہݨ قربانی دا سلسلہ وی شروع تھی ویسی۔ دوستو، ہݨ ٹائم تھی چکے جانور کوں قربان کرݨ دا۔ ہݨ تہاکوں میں جانور ݙکھینا جیڑھا قربانی واسطے ہݨ قربان کیتا ویندا پئے۔ ݙکھاوݨ توں پہلے 1، 2، 3، گو۔ اے ݙیکھو ماشاءاللہ خوبصورت جانور ہے جیکوں ہݨ قربان کیتا ویسی۔ اے ݙیکھ سڳدے ماشاءاللہ گھاہ کھاندا پئے۔ اے تساں ݙیکھ سڳدے ماشاءاللہ اے جانور ہے پیا جیکوں اساں ہݨ اللہ دی راہ تے قربان کرݨ آلے سے۔ ماشاءاللہ خوبصورت جانور ہے پیا۔ اے تساں ݙیکھ سڳدے ماشاءاللہ ہݨ گھاس کھویندے سے قربانی والے جانور کوں۔ اتھوں میں گھاس پٹیندا پیاں قربانی والے جانور واسطے۔ تے ہݨ قربانی والے جے جانور ہے، او تھوڑی دیر بعد ذبح تھی ویسی۔ اے لو گھاس۔ اوئے، اے تاں شوق نال گھاس کھاندی پئی ہے، ماشاءاللہ۔ ہݨ شتوت دا پتہ کھویندے سے۔ اے ݙیکھو، ماشاءاللہ۔ اے ݙیکھو، گھاس کھاندا ݙیکھو ایکوں، اے ݙیکھو، اے ݙیکھو۔ اساں جانور کوں گھاس تے گھن آئے سے تاکہ خود کھا سڳے۔ اے ݙیکھ سڳدے ماشاءاللہ خود کھاندی پئی ہے تئی۔ اے ݙیکھو گھاس کوں، ماشاءاللہ۔ اے جانور غصے والا وی ہے پیا۔ اے ݙیکھو پیار نی کرݨ ݙیندا۔ ہݨ پتہ کھویسوں ہݨ کھاسی۔ اے ݙیکھو پتہ کھا ڳئی ہے، ہݨ پیار نی کرݨ ݙیندی، ہتھ نی لاوݨ ݙیندی۔ اے ݙیکھو ہتھ نی لاوݨ ݙیندی، غصہ کیتی کھڑی ہے تئی۔ اے ݙیکھو غصے نال ݙیہدی کھڑی ہے تئی۔ اے ݙیکھو ہتھ نی لاوݨ ݙیندی، اتنا غصہ کریندی ہے۔ السلام علیکم، عید مبارک۔ السلام علیکم، کیا حال ہے؟ عید مبارک۔ السلام علیکم، کیا حال ہے؟ عید مبارک۔ السلام علیکم، خیر مبارک، تہاکوں عید مبارک۔ فائنلی جانور کوں قربان کرݨ the time آ چکے۔ جانور کوں قربان کرݨ واسطے چھریاں جیڑھیاں ہن، ٹوکے وغیرہ کڈھیندے پن۔ اے ݙیکھو چھری کڈھیندے پن، جنہاں پیک تھئی ودی ہے، جنہاں جانور کوں قربان کریسن۔ اے چھری آ چکی ہے، تساں ݙیکھ سڳدے کافی وݙی چھری ہے اور کافی تیز چھری ہے پئی۔ چیک کرو تساں چھری ݙیکھ سڳدے وے، اے کافی تیز چھری ہے پئی۔ اے ݙیکھو کافی وݙی چھری ہے پئی، جن نال اوں جانور کوں قربان کیتا ویسی۔ اے ݙیکھو ایں دھار ݙیکھو کیویں تیز چھری ہے پئی۔ ٹائم تھی چکے ایں جانور کوں قربان کرݨ دا۔ تے ہݨ ایکوں لٹیندے پن تھے۔ تے لٹاوݨ توں بعد ایکوں اللہ دی راہ دی قربان کریندے پن تھے۔ جݙاں اے جانور گھر دے چ آیا ہئی، اوں ویلے رونقاں بݨ ڳئیاں گھر دے وچ۔ اے اللہ دی راہ دی قربان تھیندا پئے۔ ٹائم تھیندا پئے تقریباً رات دے 9 وڄے دا۔ تے اڄ عید دا پہلا ݙینہہ ٻہوں ہی مصروفیت والا رہ ڳئے۔ تہاݙا وی اڄ دا عید دا پہلا ݙینہہ ٻہوں ہی مصروفیت والا رہ ڳیا ہوسی۔ تے اڄ گرمی وی کافی زیادہ ہئی، پہلے کول وی کافی زیادہ گرمی ہئی پئی۔ اڄ دی ویڈیو دا اتھائیں اینڈ کریں سے۔ دعا ہے کہ اللہ پاک ہم سب کی قربانیوں کو اپنی بارگاہ میں قبول فرمائے۔ اور یہ جو اس سال قربانی نہیں کر سکے، اللہ تعالیٰ ان کو آئندہ سال قربانی کرنے کی توفیق عطا فرمائے۔ آمین۔ تے اڄ دی ویڈیو دا اتھائیں اینڈ کریسے۔ امید کرینا کہ تہاکوں اڄ دی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے، ساݙے چینل کوں سبسکرائب، تے ملدے ہیں ہک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔